تشکر. برو بخیر. خداحافظ دیگه. شما بخیر باشه، وقت شما خوش باشه، جان شما جور باشه. بابی آرزو را قدر سلام بگوید. چابک بیا. پس ما یار برم یک دفعه توش نظر که سوغاتیار برم. سلامت باشه، خدا شکر. خاله جان دیگه خداحافظ. خوب درس بخوانیم، خوب؟ خداحافظ، بخیر برید. بیا بر، بیا بر بای. دم شیشه بشین دیگه. اینه مینجا که ما خود مزو دور میشیم. رئیس صاحب، به خدا اصلا مواظب خو باشین دیگه بچه. تشکر. مواظب خو باشین دیگه. خداحافظ شین دیگه. برو بخیر. علیکم سلام، شما بخیر سلام برید کل گیره. نعمت، خداحافظ شما. بریم بخیر. الهی به امید تو. دیگه دوستای عزیز، دیگه از مو دیگه اینه خلیفه منطقه منطقه دیگه نه حرکت است دیگه. دیگه انشالله که یک سفر خوب و خوش داشته باشیم. سلام مجدد خدمت شما عزیزای دل. دوستای عزیز، دیگه ما هم تازه اینجی در قندهار رسیدیم، دیگه اتاق گرفتیم، مردم خدا بیم، دیگه چای صبح را مخوریم. دیگه چای صبح هم که است تخم مرغ. دیگه ابی جان چطوری؟ موتر نگرفته؟ خسته شده؟ ای کویت شما. جای قید بود؟ خب، شکر که بخیر رسیده، باز بخیر رسید، دیگه راه خوب میشه. دیگه عزیزای دل، تشکر که تا لحظه ویدیو مو ره همراهی کردین. دیگه انشالله ویدیو بعدی از مو ره دیگه از مشهد بیننده باشین. دیگه عزیزای دل، دوستان داریم، دیگه موفق باشین، در حق از مو دعا داشته باشین. ابی کدام گفتنی نداری؟ سلام بده دوستا و برادران، سلام. علیک السلام، علیکم. دیگه دوستای عزیز، شما رو به الله پاک و بی‌نیاز میسپاریم دیگه. خداحافظ.